نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ داں وہدے کہ ریکوڈک ءِ کولبند ہمک لفظے مہلوک ءِ دیما آرگ نہ بیت، ہما وہد ءَ ریکوڈک ءِ کولبند ءَ نہ منیت۔ بلوچستان ءِ گواجن لٹ ءُ پل کنگ بوہگ ءَ اَنت۔ بلوچستان ءِ مہلوک ءِ ہاترا ما وتی دور ءِ سرکار ءَ داں 15 روچ ءَ فرانس ءَ ریکوڈک ءِ کیس ءَ پیش بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ تہی کارانی وزارت ءِ نیمگ ءَ درستیں ادارہاں الرٹ جاری کنگ بوتگ۔ درستیں ادارہاں کڈنی دئیگ بوتگ کہ آ اژدری بہ باں ءُ ناشرکارانی ہلاپ ءَ جنگ ءَ ہزاراں مردمانی قربانی داتگ۔ جوہر ٹاؤن ءَ پد انارکلی ءِ ویل پیش اتکگ، بی این اے کسانیں گلے۔ تنیگت ءَ بی ایل اے ءَ انارکلی ویل ءِ ذمہ واری قبول نہ کتگ۔ این سی او سی ءِ اہمیں دیوان، ملک ءَ کورونا ءِ استیں جاور ءُ حالانی سرا چار ءُ ٹپاس۔ مسیت ءُ امام بارگاہ ءُ دگہ عبادت جاہ ءِ بابت ءَ نوکیں پروٹوکول نافذ کنگ ءِ فیصلہ۔ مسیت ءُ دگہ عبادت جاہاں ایوکا ہما مردماں اجازت دئیگ بیت کہ آیاں ویکسین جتگ۔ دیوان ءَ مسیت ءَ ماسک جنگ لازم ءُ چہ مسیت ءَ دگہ عبادت گاہاں جاہ ءَ قالین وغیرہ دور کنگ ءِ ہدایت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.1 درسد۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ 12 مردم بیران۔ 6540 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29077 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,60,019 بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ کرونا ءِ سبب ءَ تیوگیں دنیا ءِ معیشت اثرمند بوتگ۔ ما معیشت ءِ مھکمی ءِ واستہ گامگیج زرتگ۔ ملک ءِ معیشت گہتری ءِ نیمگ ءَ گامجان اِنت۔ مارا گران نیادی ءِ احساس اِنت، سرکار وتی مدت ءِ سرجم کنگ ءِ ہمراہی ءَ دیم ءِ گچین کاریاں ہم سرپرائز داں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی برادری زوت افغانستان ءِ کمک ءَ بکا۔ افغانستان ءَ شد ءُ گژنگ ءِ سبب ءَ کروڑاں مہلوک کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ میان استمانی برادری وتی ذمہ واری ءَ بزانت، افغانستان ءِ مہلوک ءِ کار آسان بکن۔ گوادر شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ زر ءِ چول مست اَنت۔ طوفانانی گواتانی سبب ءَ زر ءِ آپ الرٹ بوتگ۔ تیاب ءِ ننگریں بازیں یدیراں گوں یک ءُ دومی ءَ ڈیک وارتگ، چریشی ءِ سبب ءَ یدیراں تاوان رستگ۔ سندھ ءِ شہر ٹھٹہ ءِ کیٹی بندرگاہ ءَ طوفانی گواتانی سبب ءَ سئے یدیرانی بکتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ 38 دریاورد بیگواہ اَنت۔ فشر فوک فورم ءِ رد ءَ اے درگت ءَ جہد کنگ بوگ ءَ اِنت کہ دریاورد زوت ءَ شوہاز بہ باں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ سرکار بیگواہیں دریاوردانی درگیجگ ءَ ہچ وڑیں کوتاہی نہ کنت۔ دریاوردانی بیگواہی ءِ نوٹس زورگ بوتگ، فشریز ڈیپارٹمنٹ ءَ دریاوردانی کمک کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا منگوچر ءَ کوچ ءُ کار گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ پنچ مردم بیران۔ لیویز بنشون ءِ رد ءَ منگوچر ءَ بدرنگ ڈویژنل کمپلیکس ایریا ءَ اے ویل پیش اتکگ۔ ویل ءَ دو زالبول ءُ دو چکاں ہوار پنچ مردم بیران بوتگ۔ لاش نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ دست ءَ دئیگ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ برف گواری، کوئٹہ ءُ زیارت ءِ درجہ حرارت -3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ سنجاوی داں زیارت ءَ دگ برف باری ءِ سبب ءَ سفر ءِ واستہ بند کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اشتاپی جاورانی گرودار کنگ ءِ ہاترا گامگیج زورگ بوتگ۔ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءِ سرا جتگیں فرد جرم ءِ چارج شیٹ شنگ۔ چارج شیٹ ءَ گوشگ بوتگ کہ رانا شمیم ءَ دستاویز لیک کتگ اَنت ءُ عدلیہ ءَ اسکینڈلائز کنگ ءِ کوشست کتگ۔ رانا شمیم ءَ بیان حلفی ءِ وسیلہ ءَ زیر التوا کیس ءِ سرا اثر انداز بوگ ءِ کوشست کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ رانا شمیم ءِ بیان حلفی کیس ءَ شریف کہول ءَ تردید نہ کتگ۔ رانا شمیم ءَ نواز شریف ءِ کارگس ءَ بیان حلفی ریکارڈ کنائینتگ۔ درستیں واقعہ ہمے پدر اَنت کہ اے درستیں کار آمید گس ءِ سرا اثر انداز بوگ ءِ واستہ کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک ءِ نظام بدل کنگ ءِ ضرورت نہ اِنت، آئین ءِ سرا عمل کنگ ءِ ضرورت اِنت۔ اگاں آئین ءَ چہ در بیائیں گڑا ملک ءَ نوکیں بحران ودی بیت۔ کراچی، ترندیں گواتانی سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند، گوات کشگ ءِ رفتار کلاکے 35 کلومیٹر اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ ترندیں گواتانی سبب ءَ کراچی ءِ موسم سارت بوتگ، شہر ءِ درجہ حرارت 20 ڈگری سینٹی گریڈ اِنت۔ ہفتگی بنیاد ءَ گران نیادی ءِ شرح 0.6 درسد ءِ کمی، 24 وردنی چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ ادارہ شماریات ءِ رد ءَ گران نیادی ءِ شرح 19.36 درسد بوتگ۔